بسم الله الرحمن الرحيم. تلاميذ السنة الأولى متوسط، مرحبا بكم في هذا الفيديو الجديد تحضيرا للفرض الثاني وللاختبار الثاني في اللغة الفرنسية. دائما مع البروجي 2 في السيكونس نيميرو 1 جيكسبليك لو بروغري دو لا تكنولوجي. إذا هذا الفرض تقريبا هو الرابع أو الخامس على القناة. نأمل إن شاء الله أن نساعد التلاميذ على التحصيل على أفضل النتائج. بإمكانكم تحميل الفرض من موقع إكزامز دي زاد، تجدونه في موقع إكزامز دي زاد أو في الموقع الأول للدراسة في الجزائر. لو ترامواي، يتكلم عن لو ترامواي. لو ترامواي بلو كورامون لو ترام. إذا سا سي لو تكست، يعني حتى باش ما يكونش الفيديو طويل راح مباشرة تطبعوا التكست وتقراوا النص. أنا مباشرة راح نجاوب على الأسئلة باش ما يكونش الفيديو طويل. قال لك لو تيتر، العنوان أو لو تيتر موجود، سي تري فاسيل. قال لك لا سورس، قال لي لا سورس المصدر. إذا المصدر تاع أي تكست يعطوه لنا نلقوه موجود في الأسفل. إذا سا سي لا سورس. لا سورس يعني المصدر، مصدر التكست. ثم في السؤال الثاني قال لك دون سو تكست، أسئلة روتينية لازم يتعود عليها التلميذ. دون سو تكست لوتور واش بيه؟ اكسبليك انفورم ولا راكونت. قلنا دائما العام هذا اكسبليك يشرح، ماشي انفورم ماشي يمد فينا معلومات. انه راكونت با ماهوش يحكي في قصة. إذا اكسبليك يعني التلاميذ لازم يتعودوا على نوعية الأسئلة هذه. دو كوا بارل لوتور دون سو تكست، عن ماذا يتكلم؟ اون اكتيفيتي فيزيك، نشاط رياضي، ولا اون مالادي، على مرض عافانا الله وإياكم، ولا دان موان دو ترونسبور. إذا يتكلم عن وسيلة من وسائل النقل، موان دو ترونسبور. قال لك دون كيل فيل، في أي ولايات دالجيري اتيليز طون لو ترامواي، واش راهم الولايات اللي نستعملوا فيهم الترامواي في الجيري. إذا هاكي موجودة في النص هنا. قال لك وين نلقوه؟ دي ميليي d'Algériens utilisent quotidiennement le tramway à Alger، في ألجي، à Oran، à Alger، à Oran، à Constantine، هذه سيدي بالعباس. إذا هذوما لي فيل وين نستعملوا فيهم لو ترامواي. مباشرة إلى فري أو فو. لو ترامواي سيركيل دون سور دي غاي بلا. بالعودة إلى النص راح نلقوها كلمة غاي بلا معناها فري. قال لك لي كابل سون سيتوي en dessous des voies. أي في النص موجودة خطأ، لأنه في النص وش قال هنا في النص؟ بالعودة إلى النص نلقوا أنه هذوما لي كابل سيتوي au dessus. وهو هنا وش قال لك؟ قال لك en dessous معناها خطأ، واحدة في الأسفل والأخرى في الأعلى، يعني قلبهم. لو ترامواي est utilisé dans les banlieues، يعني في الشر في الأماكن البعيدة عن المدن. ça c'est faux. إذا الأولى vrai، الثانية faux، الثالثة faux. relève du texte une phrase contenant une réformulation. هذا السؤال دائما يتكرر، une réformulation. وقلنا la réformulation دائما تكون فيها c'est-à-dire، يعني نبدو من c'est-à-dire، وإلا فيها autrement dit. إذا قال لك le tramway est équipé d'une caténaire، c'est-à-dire un ensemble des câbles situés au-dessous des voies. نحبسوا في الفاصلة فيه براك، يعني c'est-à-dire un ensemble de câbles situés au-dessus des voies. ça c'est la réformulation. يعني الأستاذ إذا درتو c'est-à-dire ولا autrement dit يفهم باللي راك يعني فاهم. مي لي فيرب او فيتور سامبل، احنا ما راحش نقروا في الفيتور دركا، رانا نقروا في الباسي كومبوزي، راح نبدلوا السؤال، وبالتالي تكون en 2050 les habitants d'Oran، نحو هذه نحذفوها باش ما تكونش في الفيتور. les habitants d'Oran ont utilisé ont، لأن غيرنا السؤال درنا في الباسي كومبوزي ont utilisé le métro. il a تولي il a relié. احنا بدلنا السؤال درناه في الباسي كومبوزي، لأنه ذكر ما راناش نقروا في الفيتور، رانا نقروا في الباسي كومبوزي. 8 réécrit la phrase qui exprime le but، الهدف، en employant afin de. تولي des milliers d'Algériens utilisent le tramway، ونحو pour ونديرو afin de se déplacer finalement en ville، afin de se déplacer facilement en ville، يعني نبدلو pour afin de. هذا ما كان أداة بأداة. وصلنا الآن إلى الوضعية الإدماجية، production écrite. complète le texte suivant avec un titre، عنوان،
une phrase interrogative, جملة استفهامية, des connecteurs de numération, هذوك نتاع d'abord, ensuite, et une conclusion, وخاتمة. راح نقرا شو موجود هنا. La voiture électrique est le nouveau véhicule du futur. يعني السيارة الإلكترونية أو السيارة الكهربائية électrique. السيارة الكهربائية. Pratique pour se déplacer dans la ville et en dehors, mais نقاط ثم نقاط le moteur électrique ne fait pas de bruit ما يديرش الفوضى contrairement à une voiture classique ثم نقاط c'est un véhicule qui pollue beaucoup moins يعني ما توسخش المحيط نقاط elle nécessite moins d'entretien car elle se comporte moins de pièces يعني تكون تحتوي على القليل من les pièces. إذا العنوان واش راح نديرو؟ راح نديرو la voiture électrique. العنوان de titre la voiture électrique هذه راح تصلح تكون عنوان la voiture électrique et le nouveau véhicule de futur pratique pour se déplacer dans la ville et en dehors. Mais السؤال دائما نطرحه في هذا mais quels sont ses bienfaits؟ ما هي إيجابياتها؟ quels sont ses bienfaits؟ يعني نطلب منكم تديروها في التعليقات. quels sont كيفاش تكتب quels sont ses bienfaits؟ يعني شاركوا شوية معنا. d'abord أولا أيضا تكتبوها في التعليقات. d'abord le moteur électrique ne fait pas le bruit. ثم ensuite est un véhicule qui pollue beaucoup moins. ثم puis في الأخير نديرو puis. elle nécessite moins d'entretien car elle se comporte moins de pièces. في الخاتمة واش نقولو؟ نقولو grâce aux nouvelles technologies بفضل التكنولوجيا الحديثة. هذه العبارة يعني سوف أترك لكم كتابتها يعني حتى تشاركوا معنا. grâce aux nouvelles technologies que la voiture électrique est développée. وإلا نقولوا la voiture électrique est développée يعني متطورة grâce aux nouvelles technologies بفضل التكنولوجيات الحديثة. إلى هنا نصل إلى نهاية هذا الفيديو. أرجو أنكم قد استفدتم منه وإلى فيديو قادم إن شاء الله. أستودعكم الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.